بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ درست عوام سرپدے کہ اے دورہ، اے گرماگا گوادر مسائلستان بنتہ۔ گوادر ءَ نہ آپ ءَ، نہ لین ءَ، نہ کہ استے بنیادی سہولتے کہ استے نام و نشان استے۔ انی مرچی ما اتکگیں دربیلہ ءَ، چون یا مسئلہ ءِ سرا دربیلہ ءَ یک سال پیسرا ہمے مسئلہ کہ آپ ءِ مسئلہ ءِ سرا روڈانی سرا مردم نشتہ بیتگ، آیانی گوما یک معاہدہ بیتہ باقاعدہ۔ آ معاہدہ اے بیتہ کہ جب تک شمئے لین نہ لگی، ما شمارا ٹنکرانی سرا آپ دئے، بلے نہ ہی ٹنکرانی سرا آ روچ آپ دئیگ بیتہ، نہ ہی کہ استے انگت ٹنکرانی سرا آپ دئیگ بیگے۔ مرچی پدا ما ڈی سی صاحب کرا اتکگیں، ہمے عرضی آڑتگ کہ استے دربیلہ والا مسئلہ ءَ سیریس بزیرے اور دربیلہ آپ کہ استے سپلائی بدیے۔ تو ڈی سی صاحب یقین دہانی کنائینتا مارا کہ استے مسئلہ ما جلد سے جلد ٹیکل کنا اور اے مسئلہ ما حل کنا، اور جب تک اے مسئلہ کہ استے لین سرا نئیتے، پائپ لین سرا نئیتے، آ وہدا تک کہ استے ما کوشش کنیں ٹنکرانی سرا کہ استے دربیلہ مردمان آپ بہ پجارینیں۔ دومی کہ استے نیمگا پیشکان کمبا کپتگا مرچی 16 17 روچے، ایشانی سرا کہ استے مارا ہم ہمائے کہ استے ما گوں واپڈے کہ استے اے چیزانی سرا گر و چیلا بیتگیں۔ بلے انی مارا معلوم بیتہ کہ استے کمبا انگا نیائیگے اور نہ ہی کایاں ایشانی کمبا۔ تو انی ڈی سی صاحب پدا مارا گوشگا کہ استے مرچی ما ایشانی واسطہ پدا کہ استے درخواست دات ہما ادارہ ءَ کہ آ برزا کارا کوئٹہ ءَ چے آ کہ استے ایشی ہمے 14 15 کمبا روان بدا۔ تو ما ڈی سی صاحب ہمے ریکویسٹ کتا کہ جب تک سائٹ ءَ یک مردم کار بکن کہ آئی کما کوانیں کمبانی ہما جون آیاں چست بکنائینی، آ کہ استے کل گوجگ بی کلاں بگوجائینی۔ پرچا کہ آودا یک بلائیں شہرے، ہمے لین ءِ وجہ چہ آودا آپ بھی نیستے۔ اور ہمے پیشکان پلیری ٹو پیشکان والا جو آپ ءِ کنکشن ہے، آ ہم کہ استے سال پیسرا پیپ دور داتگ، ہم مرچی روچ پیپ کل بیگا نہ۔ تو اے بازیں مسئلہ مسائل است ہمے اور شہر کہ استے لین بار بار مسئلہ بیگے، ٹرانس اڑا ادا کہ استے ورکشاپ ٹرانس ببر ٹرانس نہ بنی۔ کدی بچار ورکشاپ اسٹاف ادا نہ، کدی بچار کہ استے واپڈے دگہ منمانی استاں۔ ادا ہچ نیستے۔ اے حالتانی توکا ما کہ استے مئے گزارش ہمیشہ ڈسٹرکٹ انتظامیہ چے کہ برائے مہربانی اے گرما اے کہ استے آس سے چرا کہ استے مردما کہ استے سجے واریانی توکا برائے مہربانی کوشش بکنے مردما ریلیف دئیگے۔ ورنہ مئے کرا دگہ ہچ نیست، ما سڑکانی سرا درکائیں۔ و ہمے آپ لین واسطہ ما کہ استے انچو ذلیل وار بیتگ، جیلانی تہا بندے، انگا کہ استے واجہ مولانا وڑے مردم بندے، ماجد جوہر وڑے مردم کہ استے کوئٹہ بندے۔ تو مئے مسئلہ ہمیشہ اے مسئلہ نی واسطہ ما پیسرا درتکے اور یک رندے پدا ما درکائیں۔ اگر مئے مسئلہ حل نہ با، ما بالکل عوامی طاقت، عوامی قوت گوما مظاہرہ اور احتجاج کرنے حقدار اور درکائیں۔ منت وار شما۔